پیلھوں، پچادھ دا منفرد تے لذیذ پھل، جیڑھا جو گرمی دے موسم اچ ڄال دے درخت تے کثرت نال پایا ویندے۔ اے پیلھوں کھاوݨ اچ ٻہوں ہی لذیذ تے مٹھا ہوندے تے اے مختلف رنگیں دے وچ پایا ویندے۔ کالا، رتا، ساوا، پیلا۔ پیلھوں کوں اتھوں دے مقامی لوگ چݨدن، چݨ تے صاف کریندن، ول کلو دے حساب نال اینکوں ویچ تے ذریعہ آمدن حاصل کریندن۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے اپݨی شاعری دے وچ وی پیلھوں دا ذکر کیتے تے ثریا ملتانیکر دا ڳایا ہویا اے ڳانا جو پیلھوں پکیاں وے، پکیاں وے، آ رل مل چݨوں یار، ٻہوں مشہور ہے۔ مقامی لوگ بڑے شوق تے ذوق نال ایں پھل کوں کھاندن تے خوش تھیندن۔ لوکاں دا آکھݨ ہے جو اے پھل قدرت دی نعمت ہے اور ڄال ہک او درخت ہے جیڑھا کہ بغیر اڳائے خود ہی پچادھ دے علاقے وچ پیدا تھیندے۔ آ چݨوں رل یار، آ چݨوں رل یار۔ کوئی بگڑیاں، کوئی ساویاں پیلیاں، کوئی بھوریاں، کوئی پھکڑیاں نیلیاں، کوئی اوڄاں گل نار، کوئی نے رتیاں نی وے، رتیاں نی وے، آ چݨوں رل یار۔ پیلھوں نہیں رہ ڳیا۔ چلو سہی۔ کھاؤ دا، کھاؤ، کھاؤ، کھاؤ۔